انڈین، پاکستانی اور سرائیکی کے تمام فنکاروں کی کیسٹ خریدنے کے لیے اور اپنے من پسند گیتوں کی معیاری ریکارڈنگ کے لیے یاد رکھیے، شہزاد میوزک سینٹر۔ منو خان، منو خان وانگوں پھرا جاندا، ہک سال تاں عید منائی ہاسے۔ ہک ٻئے دے اسلم ہتھاں تے او مہندی لیندیاں رات نبھائی ہاسے۔ تے وت عین فجر بانگ دے ٹائم ہک ٻئے توں قسم چوائی ہاسے۔ میں تیرا ہاں توں میرا رہیوں، اسے ڳل تے کھیݙ مکائی ہاسے۔ حضرات، اے جناب محفل پروگرام دوستاں دی فرمائش نال گانے اے ڳائے ہن پہلے، مگر انہاں عوام دی فرمائش ہے، بڑی زور پور فرمائش دے نال جناب اسیں اے گانا پیش کرݨ لڳے ہیں۔ پیر سینے شاہ دی وی خاص طور تے فرمائش ہے، اور وی سارے دوستاں دی جناب فرمائش دے نال اسیں اے گانے پیش کر رہے ہیں۔ تے توجہ فرمائیے، بڑی مہربانی۔ پاݨی نہ آیا کر، اوئے اکھیاں جو لال نی، کدی کھوہ تے وی آیا کر۔ کالے چولے نوں دھوندی رہ ڳئی آں، یاداں تیریاں چ میں ڈھولا روندی رہ ڳئی آں۔ کالے چولے نوں دھوندی رہ ڳئی آں، یاداں تیریاں چ میں ڈھولا روندی رہ ڳئی آں۔ ہے یاداں تیریاں چ میں ڈھولا روندی رہ ڳئی آں۔ کالے چولے دا سوہݨا گھیرا، توں ٹریا ویلے وے پچھے کون مہیرا۔ کالے چولے دا سوہݨا گھیرا، توں ٹریا ویلے وے پچھے کون مہیرا۔ کالے